جو ٻݙ ویسیں عشق دے ہوندے ہن، ٻہوں دریا تار پڑھایا ڳئے۔ ٻݙ ویسیں عشق دے ہوندے ہن، ٻہوں دریا تار پڑھایا ڳئے۔ واہ سئیں واہ۔ کمزور سفینے موجیں وچ تھی ویندن گار پڑھایا ڳئے۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ تعظیم احباب دی لازم ہے، ایہو پار اروار پڑھایا ڳئے۔ واہ سئیں واہ۔ کیتو ادب نہ سانول ݙیکھ گھنی ہے، سامݨے دار پڑھایا ڳئے۔ مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں۔ ہائی پڳ دی قیمت ڳالھ یکی، ونڄ مکدی ہائی پیو ݙاݙے تے۔ واہ سئیں واہ۔ ہائی پڳ دی قیمت ڳالھ یکی، ونڄ مکدی ہائی پیو ݙاݙے تے۔ واہ سئیں واہ۔ اوں ویلے خلق ونڈیندا ہا ہر جھوک اتے تڑ تاݙے تے۔ واہ سئیں واہ۔ مہربانی سئیں۔ ساݙا مال آ پاݨی پیندا ہا، ہر شام کوں کھوہ دے کھاݙے تے۔ واہ سئیں واہ۔ اوں ویلے سانول سنگت کوں وݙا ماݨ ہوندا ہا ساݙے تے۔ واہ سئیں واہ۔ مہربانی سئیں۔ تیݙے چندر تے پڄݨ دے دعوے ہن، ہمسائیں دی سݨ سݨوائی کائنی۔ تیݙے چندر تے پڄݨ دے دعوے ہن، ہمسائیں دی سݨ سݨوائی کائنی۔ تیݙی شہرت عین عروج تے ہے، کردار اچ کمی آئی کائنی۔ واہ سئیں واہ۔ توں ایٹھاں ݙیسیں ݙیکھ گھنی، اڄاں پیٹھی پتھو پائی کائنی۔ جیندا ݙاج وہاج اچ گھندا پئیں، کیا سانول کہیں دی ڄائی کائنی۔ کیا ہی بات۔ جیندا ݙاج وہاج اچ گھندا پئیں، کیا سانول کہیں دی ڄائی کائنی۔ مہربانی سئیں۔ جو تیݙے چندر تے پڄݨ دے دعوے ہن، ہمسائیں دی سݨ سݨوائی کائنی۔ تیݙی شہرت عین عروج تے ہے، کردار اچ کمی آئی کائنی۔ توں ایٹھاں ݙیسیں ݙیکھ گھنی، اڄاں پیٹھی پتھو پائی کائنی۔ جیندا ݙاج وہاج اچ گھندا پئیں، کیا سانول کہیں دی ڄائی کائنی۔ مہربانی سئیں۔ سٹاپ کرو ول۔ چھوہر کھیݙدے ہن، او ویلا بھولا ہوندا ہا۔ ہک چلھ تے کھاوݨ پیوݨ ہا، نہ جھات نہ اولا ہوندا ہا۔ ہر بندہ شرم حیا وچ ہا، نہ اٹ وٹ رولا ہوندا ہا۔ او سانول سادہ ویلا ہا، ساݙا ہکو چولا ہوندا ہا۔ کیا ہی بات ہے۔ او سانول سادہ ویلا ہا، ساݙا ہکو چولا ہوندا ہا۔ او پیار پریت دا ویلا ہا، مرادا ویلا ہا، سک نال سٻالی ہوندی ہئی۔ ادھ رات تئیں کھیݙاں کھیݙوں ہا، ہر کھیݙ نرالی ہوندی ہئی۔ ادھ رات تئیں کھیݙاں کھیݙوں ہا، ہر کھیݙ نرالی ہوندی ہئی۔ ساݙا سانول ہا، اتھ ٻاندھا ہا، اوندے کھوہ تے ٹالھی ہوندی ہئی۔ مہربانی سئیں۔ ساݙا سانول ہا، اتھ ٻاندھا ہا، اوندے کھوہ تے ٹالھی ہوندی ہئی۔ اٹھ نال کچاوے ہوندے ہن، جنج یار مثالی ہوندی ہئی۔ مہربانی سئیں۔ وٹھ ونگار تے ڄٹ سارے ہل ݙاندیں نال وہیندے ہن۔ آ وٹھ ونگار تے ڄٹ سارے ہل ݙاندیں نال وہیندے ہن۔ ہن 11:45 پݨ پݨ کے گھن پوݨی پیٹ پلیندے ہن۔ ہر ٹوپے تے بسم اللہ دا رل سارے ورد کریندے ہن۔ جݙاں سانول ٻار بھریندی ہئی، ڄٹ شئے دے داݨے ݙیندے ہن۔ مہربانی سئیں۔ ول سئیں ول، ول ایہو بند سئیں۔ سانول صاحب۔ آ وٹھ ونگار تے ڄٹ سارے ہل ݙاندیں نال وہیندے ہن۔ ہن 11:45 پݨ پݨ کے گھن پوݨی پیٹ پلیندے ہن۔ ہر ٹوپے تے بسم اللہ دا رل سارے ورد کریندے ہن۔ جݙاں سانول ٻار بھریندی ہئی، ڄٹ شئے دے داݨے ݙیندے ہن۔ اور کل جھوک تے کٹھ ہا، خیر تاں ہئی، کئی خیر چنڳائی دیاں ڳالھیں ہن۔ تیں مرضی دی ونڈ کیتی ہئی، جتھ آپ کھڑائی دیاں ڳالھیں ہن۔ چپ چپ دے دڑکے آندے ہن، وت کیوں الوائی دیاں ڳالھیں ہن۔ جݙاں سانول ٻولݨ کوڑ جو ہا، کیہاں پاݨ تے پائی دیاں ڳالھیں ہن۔ جݙاں سانول، مہربانی سئیں۔ جݙاں سانول ٻولݨ کوڑ جو ہا، کیہاں پاݨ تے پائی جاں ڳالھیں ہن۔ دے اوکھے اݨ سونہے تھئی دان، ٻجھارت ٻجھی نئیں۔ پندھ پیار دے اوکھے اݨ سونہے تھئی دان، ٻجھارت ٻجھی نئیں۔ ارمان دھیان توں لاندھے ہن دربان، ٻجھارت ٻجھی نئیں۔ ارمان دھیان توں لاندھے ہن دربان، ٻجھارت ٻجھی نئیں۔ اوندا چنتیں چیتا ایں چکرائے خود خان، ٻجھارت ٻجھی نئیں۔ اݨ سونہے تھئی دان، ٻجھارت ٻجھی نئیں۔ ارمان دھیان توں لاندھے ہن دربان، ٻجھارت ٻجھی نئیں۔ اوندا چنتیں چیتا ایں چکرائے خود خان، ٻجھارت ٻجھی نئیں۔ لوک آدھن سانول بچدا ہا لقمان، ٻجھارت ٻجھی نئیں۔ لوک آدھن، مہربانی سئیں، لوک آدھن سانول بچدا ہا لقمان، ٻجھارت ٻجھی نئیں۔ واہ سئیں واہ۔